بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع قربانی ءِ لہتے آداب اور قربانی ءِ ذبح کنگ ءِ طریقہ ءِ بابت ءَ انت۔ تو قربانی ءِ آداباں چہ یک ادبے ہمشیں، وہدے کہ انسان لوٹی کہ قربانی ءَ ذبح بکن، قربانی ءَ ہلار بکنت، آ یبرے اللہ ءِ نام ءَ گری سبحانہ و تعالی گا، رندا قربانی ءَ ذبح کنت۔ قربانی ءِ ہلار کنگ ءَ چہ پیسرتر بسم اللہ گوشگ ءِ حکم چی اے، آئی ءَ انشاءاللہ مردم دیما بیان کنت۔ بہرحال، لیکن بسم اللہ انسان گوشی، اللہ ءِ نام ءَ گری، پرچا کہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، ولا تأکلوا مما لم یذکر اسم اللہ علیہ۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائینی، ما انہر الدم وذکر اسم اللہ علیہ فکل۔ ہما قربانی سرا، ہما سید سرا اللہ ءِ نام گرگ بی، فکل، ہمائی ءَ بوار۔ تو اولی ہمشی کہ انسان اللہ ءِ نام ءَ گریت تو قربانی ءَ ذبح کنت، قربانی ءَ ہلار کنت۔ و ہمے وڑا قربانی ءِ آداباں چہ یک ادبے ہمشی، وہدے کہ انسان وتی قربانی ءَ ہلار کنت تو آئی ءَ قبلہ ءِ نیمگ ءَ کنت۔ آیا آئی ءَ قبلہ ءِ نیمگ ءَ کنگ واجب انت، ولا ایشی حکم چی انت؟ تو قربانی ءَ قبلہ ءِ نیمگ ءَ کنگ واجب نہ انت، مستحب انت۔ اگاں انسان قبلہ ءِ نیمگ ءَ مکن و آئی ءَ ہلار بکن، انشاءاللہ آئی قربانی روا بیت و جائز انت۔ مطلب اے واجب نہ انت، مستحب انت۔ و ہمے وڑا قربانی ءِ آداباں چہ یک ادبے ہمشیں کہ انسان آئی ءَ چپی نیمگ ءَ بلیٹینیت، پدا پادا وتیگا گردن ءَ بداں، راست دست گوما کارچا بداریت، چپی دست گوما آئی سرا بداریت، پدا آئی ءَ ذبح کنت، پدا آئی ءَ ہلار کنت۔ و ہمے وڑا قربانی ءِ آداباں چہ یک ادبے ہمش انت کہ انسان ہما دلوت کہ مثال کہ تو پہ گوک انت یا کہ نہ پس و میشانا ذبح ہلار کنت، باقی ہشتر ءِ یک خاصیں طریقہ کہتے ہیں، آئی ءِ ہلار کنگ ءِ، ایشی ءَ گوشنت عربی تہا نحر۔ ہشتر ءِ یک خاصیں طریقہ ہست۔ تو اے ہم قربانی ءِ ذبح کنگ ءِ آداباں تہا شمار بیت گوں۔ و ہمے وڑا قربانی ءِ ذبح کنگ ءِ یا نہ ہلار کنگ ءِ آداباں چہ یک ادبے ہمشیں کہ انسان کارچا تیز کنت۔ کارچ آئی ءِ تیز بہ بی، یک تیزیں کارچے بہ بی، اور وہدے کہ وتی کارچا تیز کن، آئی دیم ءَ تیز مکن، قربانی ءِ دیما کارچا تیز مکن۔ و ہمے وڑا قربانی ءِ ذبح کنگ ءِ آداباں چہ یک ادبے ہمشیں کہ وہدے کہ تو آئی ءَ ہلار کنے قربانی ءَ، آئی ءَ دگہ دلوتاں دیما ہلار مکن۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائیت، چونکہ صحیح مسلم حدیث انت، اور اے حدیث قربانی ءِ ذبح کنگ ءِ آدابانی گوما تعلق داریت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، حدیث ءِ آخری حصہ ءَ، وَإِذَا ذَبَحْتُمْ فَأَحْسِنُوا الذِّبْحَةَ وَلْيُحِدَّ أَحَدُكُمْ شَفْرَتَهُ وَلْيُرِحْ ذَبِيحَتَهُ۔ اور اشی معنی ہمشیں کہ انسان وہدے کہ تو یک قربانی قربان کنے یا کہ نہ قربانی تو ہلار کنے، آئی ءَ گوں یک شریں طریقہ ءَ ذبح بکن، آئی ءَ گوں شریں طریقہ ءَ ہلار بکن اور وتی کارچا تیز بکن تاکہ ہمے دلوتا کہ تو کشے آ تکلیف مہ بی۔ انگا تئی کارچ تیزیں کارچے مہ بیشتا، ہچ شک نہ کہ آ دلوت بیچارگ آ تئی قربانی ہلار کنگ ءِ ٹیما تکلیف بی بیچارگ۔ تو انسان لازم اے چیزانی اہتمام بکن۔ انچو کہ سنن بیہقی حدیث انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ یک انسانے وتی وتی قربانی ہلار کنت اور کارچ کہ دست انت ہمائی دیمے تیز کنگا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ بہتر نہ کہ تو اے کار پیسرتر بکتیں، آیا تو لوٹے اے دلوتا، اے قربانیا دو رندا ہلار کنے؟ و ہمے وڑا سنن بیہقی تہا حضرت عاصم ابن عبید اللہ ابن عمر ارشاد فرمائینی کہ یک انسانیا حضرت عمر فاروق رضی اللہ عنہ زمانگا یک کارچے تیز کو، ہمے دلوت، ہمے قربانی دیما لوٹی کہ تاکہ من اشیا ذبح بکناں۔ حضرت عمر رضی اللہ عنہ گوں چابک گوما جا، گوشتے کہ آیا تو اش لوٹے عذاب دے؟ گوشی بہتر شتر نہ کہ تو اے کار پیسرتر بکتینا، منا کہ قربانی دیما اے کارا مکن، دلوت دیما وتی کارچا تیز مکن۔ و ہمے وڑا قربانی آداباں چہ یک ادبے ہمشیں کہ انسان وہدے کہ تو قربانی ورگا بے، ہلار کنگا، ذبح کنگا، آئیا گروکان مکن، بلکہ آئیا گوں نرمیں طریقہ، گوں شریں اندازیا بر۔ و اشی متعلقہ ہم یک حدیثے کہ آ ہم سنن بیہقی تہا ایں، حضرت عمر فاروق رضی اللہ عنہ دیت کہ یک انسانیا یک دلوتے گونے اور برگائیں آئیے ہلار کنگا، بلے گروکانی کتگ۔ تو عمر فاروق رضی اللہ عنہ چابک دستا جتے، ہمودا چابکے، گوشتے کہ اشیا گوں نرمی سرا، گوں آرام سرا بر، اے وڑے مہ بر۔ تو اے بہرحال چندے آداب تاں کہ وہدے کہ انسان قربانیا ہلار کنت، اے آدابانی اہتمام بکنت۔ و ہمے وڑا یک مسئلہ انچو کہ ما گوشتگا، آئی ما رندا بیان کنیں، قربانی ءِ ذبح کنگا چہ، ہلار کنگا چہ پیسرتر بسم اللہ ءِ گوشگ ءِ حکم چی انت؟ تو بزان منی عزیز کہ جمہور علماء گورا، انا کہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہم اجمعین، اے جمہور علماء کرا بسم اللہ ءِ گوشگ واجب انت۔ اور وہدے کہ انگا انسان بیحال بیت، بسم اللہ نکو بیحال بیت، آئی قربانی روا بیت تو برابر انت۔ اے امام اعظم ابو حنیفہ حنیفہ رحمۃ اللہ علیہ قول انت و ہمے وڑا امام مالک، امام سفیان ثوری و جمہور علماء قول ہمش انت۔ ہاں البتہ یک مسئلہ ہا، انگا انسانا زور اللہ نام نگے سبحانہ و تعالی، بمعنی کہ قربانی ذبح کنگا چی پیسرتر یا کہ ان قربانی ہلار کنگا چی پیسرتر یک انسانیا بسم اللہ نہ ونت، اللہ نام نگپتے بلے زوری الدا، زان کہ اے وانگی بلے زور نگوشتی، زور اللہ نامی نگے، اے حالتا انسان قربانی برابر نہ انت۔ بمعنی کہ آئی اے قربانی جمہور علماء کرا ہلار نہ انت، بلکہ حرام انت۔ پرچا کہ آئیا اللہ نام نگے سبحانہ و تعالی۔ انچو کہ ما گوشتگا کہ بسم اللہ گوشگ واجب انت، و بلکہ لہتے علماء کرامانی گورا بسم اللہ گوشگ شرط انت۔ تو خلاصہ ہمشی بہرحال کہ بسم اللہ گوشگ، بسم اللہ وانگ قربانی ہلار کنگا چی پیسرتر واجب انت۔ انگا کہ انسانیا بیحال کو اور بسم اللہ نہ گوشتی، آئی قربانی روا بیت تو برابریں، یکی انگا زوری الدا تو آئی قربانی روا نہ بی۔ و لہتے علماء کرامانی کرا آئی اے قربانی حرام انت، آئی ورگ جائز نہ انت۔ تو اے مئے مرچگیں موضوع ءَ، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔